السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تحتی نمبر 16 تشدید بعد حروف مدہ ضاد الف لام مد زبر زوال لام دو زبر لن زوالن دال الف با مد زبر داب با زبر با دابا تا دو زیر تن دابتن حا الف مد جیم زبر حاج جیم زبر جا حاجا کاف زبر کا حاجکا حا الف جیم مد زبر حاج جیم واو پیش جو حاجو کاف زبر کا حاجوکا لام زبر لا زواد الف لام مد زبر زوال لام واو پیش لو لازوالو نون زبرنا لازوالونا واو زبر وا لام زواد زبر لز زواد الف لام مد زبر زوال ولزوال لام یا زیر لی نون زبرنا ولزوالین حمزہ زبر آ تا پیش تو حا الف جیم مد زبر حاج جیم واو نون مد پیش جون اتحاجون نون یا زیر نی اتحاجونی واو زبر وا لام الف زبر لا ولا تا زبر تا حا زواد کھڑی مد زبر حاز ولا تحاز زواد واو پیش زو نون زبرنا ولا تخازونا واو صاد زبر وس صاد فا کھڑی مد زبر صاف فا کھڑی زبر فا تا زیر تی والصافاتی والصافاتی جیم الف مد زبر جا حمزہ زبر آ تا صاد زیر تس جاءتس صاد الف مد حا زبر صاخ خا زبر خا تا پیش تو جاءت الصاخة فا زبر فا حمزہ زیر ای زال الف زبر زا فائزا جیم الف مد زبر جا حمزہ زبر آ تا طوا زیر تت فائزا جاءت طوا الف مد میم زبر طام میم زبر ما طامہ تا لام پیش تل فَإِذَا جَاءَتِ الطَّامَّةُ الْکعبہ پیش کب را کھڑی زبر را کبرا فَإِذَا جَاءَتِ الطَّامَّةُ الْكُبْرَى ضَالًّا دابة حاجك حاجوك لضالون ولا الضالين
أتحاجوني ولا تحاجون والصافات جاءت الصاحة فإذا جاءت الطامة الكبرى. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى.